كىچىككىنە بىر تىراكتور قىلماي تۇرۇپ تۇرۇپ بىرسى قالدى. ماقۇل. لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 2-ئاينىڭ 13-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ۋەتەندىشىم. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. بۇ ئىشلار ئېغىر ئاقىۋەت پەيدا قىلىدۇ، دەپ شى جىنپىڭغا بىلدۈرۈپ قويايلى. جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى مەسىلىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە داۋاملىق ئىككى پارتىيە مەنسۇپلىرىنىڭ غەزىپىنى قوزغىماقتا. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتال خىل، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى دىپلوماتىيە دائىرىلىرى مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى ئامېرىكىنىڭ ھاۋا بوشلۇقى ۋە ئىگىلىك ھوقۇقىغا تاجاۋۇز قىلدى. پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي دائىرىلەر بۇنىڭ ئېغىر ئاقىۋەت پەيدا قىلىدىغانلىقىنى شى جىنپىڭغا چۈشەندۈرۈپ قويۇشى كېرەك. دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە مەنسۇپلىرى دائىرىلىرى مۇنداق چاقىرىق قىلدى. ئامېرىكىلىقلار ئويغىنىشى كېرەك. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا مۇناسىۋەتلەر رىقابەتلىشىش مۇناسىۋىتىلا ئەمەس. گويا بۇنى بېسىپ چۈشكەن ئەھۋالدا دۈشمەنلىشىش مۇناسىۋىتىدۇر. مۇناسىۋەتلەر ھالىتى ھەتتا دۈشمەنلىشىش ھالىتىدۇر. يەنى جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى مەسىلىسى ۋاشىنگتوندا چۆچۈش ۋە قاتتىق قارشى تۇرۇش پەيدا قىلدى. شۇنىڭ ئۈچۈن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەسلىدىكى پىلان بويىچە جۇڭگونى زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇردى. پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي دائىرىلىرى ناھايىتى قاتتىق سىگنال قويۇپ بەردى. جۈملىدىن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنى ئەمەلدىن قالدۇردى ھەمدە جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى ئۇرۇپ چۈشۈردى. مەن مۇنداق ھېسابلايمەن. بۇ ھەرىكەتلەرنىڭ ھەممىسى جۇڭگوغا بىر ئۇچۇر، سىگنال بولدى دەپ ھېسابلايمەن، دەپ كۆرسەتتى كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى، دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى سېناتور بوب مېنېندېز. مۇخبىرلارغا شۇنداق كۆرسەتتى. كېڭەش پالاتاسى ئىستىخبارات كومىتېتىنىڭ رەئىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى سېناتورى ماركو روبىيو ئاخبارات ئېلان قىلىشنى ئاڭلىغاندىن كېيىن، بۇ قېتىمقى جۇڭگو جاسۇسلۇق شارى ۋەقەسىدىن بارلىق كىشىلەر ئويغىنىشى كېرەك. سېناتور ماركو روبىيو جۇڭگو كومپارتىيىسى بىلەن رۇسىيە فېدېراتسىيىسى توغرىسىدا توختالغاندا مۇنداق كۆرسەتتى: بىز، يەنى ئامېرىكا، ئۇلار، يەنى جۇڭگو كومپارتىيەسى ۋە رۇسىيە فېدېراتسىيىسى دەل ھازىر گېئوپولىتىكىلىق رىقابەت ئىچىدە تۇرۇۋاتىمىز. يەنى رايون خاراكتېرلىك مەسىلىلەردە رىقابەت ئىچىدە تۇرۇۋاتىمىز. گويا دۈشمەن ھالىتىدە تۇرۇۋاتىمىز. ئۇنداقتا گېئوپولىتىكىلىق ھالەت، رايون خاراكتېرلىك ھالەت، دۈشمەن ھالىتىدە تۇرۇۋاتىمىز. ئۈچ ئۇقۇم ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. گېئوپولىتىكىلىق ھالەت، تىبەت دەپ پەرەز قىلىڭ، ئۇيغۇرىستان دەپ پەرەز قىلىڭ، خوڭكوڭ دەپ پەرەز قىلىڭ، تەيۋەن دەپ پەرەز قىلىڭ، ۋەتەنداش. دېمەك، مۇشۇ ھالەتتە تۇرۇۋاتىمىز ۋە مۇشۇنداق دۈشمەن ھالىتىدە تۇرۇۋاتىمىز، دەيدۇ سېناتور ماركو روبىيو.